so grand. From the reaches heights to Tour de France, you conquer every land with courage and resilience. سلام كمي تخونو كبرات تخطاتلتي سي ام اكسترا شو على توزينا سبورت حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبرنا عدم حدا كابلوصات تقررنت بشكلت عالمنا بمخان سمو هاغورن زصوع اب 2015 ابون نايتا اوان نايم بس عقب مالياس تعاوتنا يوتر تذكر دانيال تخايمانوت بمخان نزور فرنسا كابتوم اب افريقيا كلت تصلمت كرايلو زخال بمخان برز خفت ايرتراو مراه قدوس العشمونت عمتات مس عبيتي بروفيشنالات كلبات قدم مشكلات دحرم ستافو اب زحلفو وقت ግን مس اف اديوكيشن زنبرو وعل دحرم ختمو اب ناي برو كونتيننتال تيم غانتا ترينغانو سايكلينغ سودا هاغورمت كل بمخانيو كساب زالي تلومي ودراتو مسني عوتك كايت صنيحو دحرنو ويح كوللن واغا زخفل قمون ازرا اسبانيويت ناي ولو ترغانتا اسبانيويت برغوس بي اتش كا نلعل كلت عامت مساك صنحو زقل وعل بايتا فطيراتو لا ود 30 عامت مراو قدوس اب ناي جراند تور زامسله ودرات نلعل 8 عامتات بعوت ما كيلو مسكماستانا افريكيشن دحرو انا بترنغانو سايكلين بمصبار عقمو كفتجن سمكه ترف مصنحو يرسعن ابز حلف قربا ودراتو بسنك زغاطو مودوتي كابتا ابزوريك 21 مسكرم زجمرنا يولو چامبيونشيب ساتو فاغرايت غانتا بشكلتا كوبكورس تجددن بوتو دما بتحلق غانتا كوينو مستمزز داويت يمانس تتكن برختيا محوار مزنا زيبل مراو قدوس اب حداس غانتو اسبانيويت برغوس كمبوباچا كدمقن ابركتو غبرنتا غانتا زلعل تصفيتي يحديرا تركب دحرت مسغار كون مغبارو امراو قدوس اب ترنغانو سايكلين عمت 2014 نازي طعم تذكرن غزي يحلفه مس غزي كتعب سلازلكا غن اب ناي جراند تور غانتا برغوس بيج مصمباري نتومنا كايت نايت اسبانيويت كلب سلتسفطر العدل يمسغن قبل افتا غاط امرديو نحنا ونت يا فولتا اسبانيا حنساب كالايتر تحيزو زازي موز نبر ايرتراو تقرر مراو قدوس ابز مص غعزو عوت نمنيلو حدا خابتوم حدث تكات ولدو قدم شكلت ايرترا كون تصبي زغبرلهم تسفوات تقلدم تحد زغونه چامبيون ايرترا 2014 نايجينير دق تبعتيو فريم زرغا برا فرنسا استخيرن حدا معلت وددر تساتيفو نيرو افريم اكل نايتون بمتحباري سي اي ماكل مسلطني سي اي اب فرنسا سلطن زلو تقلدم تخوينو ابز حلف ورحيو مستياب چامبيون ايرترا 2014 سيعبو ملالا زنت موال نابز ماكل مسلطن تلايخوم اب 91 مسكرم زنګ چامبيون شكلت عالم 2014 اب نايجينير هاغرايت غانتا ايرترا وكيلو كريو ايرترا عوتات قطليا ماليا زور فرنسان زوركم غاين بينيام غرماين هينوك مول برهان صباح 10 شمون تمسكرم اب 30 نحر معلت وددر جراند بريكس دي والوني مستاغانتو انتر مارشن استانان تسليفهم كودادوريوم حدا كفوتو غدا زغونه جراند بريكس دي والوني ناي بيلجيوم 10 شمون تمسكرم نايم بس 4 حتام كسلاسليو ازناي كلاسيكو ددر بو سي اي ناي حدا حيل فرس معقن زوهابو كوينو تقددمتي كابيلغيني تبغيسو مابنا مرزازمو 299 كيلومتر رحقت يصديوم ابز 10 كلوبات مستافن زافليطنالو زلوا حدا معلتي وددر كلن غانتاتات ششو عت تقلدمتن كختتاين بس مسرت كا ايرتراو بنيام غرماي مستوم زياده ناي معوات تخلو زبالو تقلدمتي مالت بيلجيوماوين ارناو ديلاي تيم ويلنس جي نابير كومس فرنساوين اكزيل زينجل غلاو مي مارتين نرويجاوي سورين وايرس كولدن اسبانياوي اكسار نابرا ايطالياوي بنزنزو البينس تسرعلو بيلجيوماوي غانتا انتر مارش باغو خابز وددن تقلدمايا تينسن اغاديماتولا ابز وددر ايرتراو بروفيشنال تقلدما هينو كل برهان كلب واستانا وكيلو كسلفي كابز قنيو تمحيش درجه كمص دما تسفا تحرير لو جراند بريكس والونا بيلجيوم 30 مسناي سي اي بروسيرس زمدب وددر كوينو ابز عمد 202 كيلومتر نو حشفن اب بيلجين تبغيسو ناب ناموزازم وددر كايديو صبو ادل نودو مولين بينن زقم زيلون كله بيلجيماويت غانتا انتر مارشون تنحركات تسوا تقللمتا ارني ماريت بسنكي اب جراند بريكس اسبير غوس زغاط موناي ملغاغو مسبرتي ابز عمد كايدوز غبو زنبر وددر اتود 25 عمد بروفيشنال ابالا كم زير كبلوا فليطا زغاطو مودوتيك اسبس عنكاريتو يحاوللو استرفقاكم كونل بمناي اب 2025 داغماي كملسنا تسفوك تبليا تاغانتا امر بحسابها اكس غريص ازلا دي ماريا اب كراماتيكا باغراو مدرخ ريحقو نا ارجنتينا مزازم صوتان كولومبيا 1-0 بمسعر مبل عزا شلشه غزي وانچا كوبا امريكا كتعتر تواسيو اسناي كنفته صوت ريال مدريد نبر اب كوبا امريكا كتشعسحرون قلف بمنبارو مزازم صوتان عوشتو مسغابا وانچا عالم 2022 سون بمصحف ارجنتينا انساساي غزي عوت وانچا عالم كوينايا سكالوني دحر فصام كوبا امريكا 2024 دي ماريا بمداد نبقعتو اب هيوتو حركابتون زولو قبل غليصو زيا سلطان وانچا عالم 2022 قرم مقاليو كابتو ودرات مفنوا بزحلف سامنتات بوق انصيرو نتناي كنف تصاوت يملكيتو خاطروتو داغماي كحسبولو كامنو تسفا كوان تنبرو صعرو غن كنتو خوينو كالونين ميسي يكون دي مارا كابتن فصوم زمصن تمص غندناتهم كخونلو كم زي خل تامينو
እንተኾነ ግን እዚ ኮኸብ በነፊካ ብዘይብሉ ዝተፈለየ ጸወታ ክጻወት ከም ዝጽዕራብ ርኢሁ መተካእታ ዘይብሎም እዮም ክብል ምስ ክላንክ ዝገበሩ ዕላል ይረድእ ወሲኹ ክቕየሩ ዝኽእሉ ተጻወትቲ ይኮኑን ዘይከኣል እቶም ብቋንቋ እስፓኛ ፊድዮን ዝብል ቅጽል ስም ዝፍለጡ ተጻወትቲ ናይ ደም እዮም ክብል ይሓቢሩ ከምዚ ናቶም ገብር ዝኽእል ተጻዋታይ ምላይ ጌጋ ምኾነ ሓቂው ስፍሓት ክልቲኡ በቐዳምነት ዝጥቀስ እዩ የማንን ብጸጋምን ከምኡ ስፍሓት ክህብ ዝኽእሉ ተጻወትቲ ክንድንስስ ክንፍትን ኢና ድሕሪኡ እቲ ናይ ሓደ ብሓደ ነቲ ጸወታ ምርዳእን ምንባብን ከዓ ይስዕብ ክብል ኣብ ልዕልቶም ተጻወቱ ዘለዎ ኣድናቆት የነጽር እዚ ኮኸብ ኢንተር ሚያሚ ገና ዋንጫ ዓለም 2026 ከይጻወቱ እኳ እንተዘይተገለጸ ሜሲ ኣብ ቀረባ እዋን ንዲማርያ ሲዕቡ ጥሮታ ከኣቱ ከም ዝኽእል ይገልጽ ኣርጀንቲና ኣብ መጻረይ ዋንጫ ዓለም ኮንሜቦል ካብ 8 ጸወታታት ብ18 ነጥቢ ትመርሕ ኣላ ኣብ ወርሒ ጥቅምቲ ኣንጻር ቬንዙዌላን ቦሊቪያን ኣብ ዝካየድ ኣህጉራዊ ዕረፍቲ ናብ ጸወታ ክትምለስ እያ ጄስ ሊንጋርድ ኣብ ኮርያ ተኣሲሩ እዛ ኣባል ሃገራዊት ጋንታ እንግሊዝ ዝነበረ ተጻዋታይ ነበር ንሓያሎ ኣዋርሕ ከም ነፃ ወኪል ድሕሪ ምጽናሕ ኣብ ወርሒ ለካቲት ናብ ደቡብ ኮርያ ክለብ ሲዮል ኣምሪሑ እዚ ወዲ 31 ዓመት ተጻዋታይ ኣብ ርሑቕ ምብራቕን ዝነበሮ ስሉጥ ጅማሮ ብሰንኪ ማህረም ተጻዊሩ ኣብ ዝድሕረ እዋን ግና ሜዳ ዳግማይ ክኹላዕ ተራእዩ ሊንጋርድ ካብ ሾቶታት ኤፍሲ ሲዮል ኣብ ኤስያ ዝነበሮ ሓጎስ ተዘራይብሎ እዚ ምሩቕ ኣካዳሚ ኦልትራፎርድ ፕሮፌሽናል ህይወቱ ድሕሪ ናይ ፈተነ ግዜ ዳግማይ እፎይ ክብል ክኢሉ ይኹን እምበር ኣብዚ እዋን እዚ ካብ ሜዳ ወፃኢ ዝሕዝን ኣርእስታት የመንጭሎ ብመሰረት ጸብጻብ ዋይቲኤን ሊንጋርድ ብዘይፍቓድ ኤሌክትሪክ ስኩተር ምዝዋር ተጠርጢሩ ኣብ ትሕቲ መርመራ ፖሊስ ይርከብ እቲ ኣብ ሕቶ ዝኣቱ ዘሎ ፍጻሜ ብ16 መስከረም ከም ዝተፈጸመ ዝግለጽ ኮይኑ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝተለጠፈ ስእሊ ካብኡ እንድሓር ከም ዝተደምሰሰ ይግለጽ ሊንጋርድ ኣብ ሞተር ዘለዋ ስኩተር እዩ ተሳኢሉ ዝርአ እቲ ባህሪ ድማ ኣቓልቦ ክፍሊ ፖሊስ ጋንግናዊ ይስሕብ እዛ ኣካፋል ዩናይትነቱን ጋንፎረስ ነበር ናይ ድሕነት መሳርሒታት ዘይተኸድነን ኣብ መስከረም 2023 ን18 ኣዋርሕ ኣብ ዓዲ እንግሊዝ መኪና ከይዝውር ዝተኸልከለን ኣህጉራዊ ፍቓድ ኣለዎ ድዩ መስተ ኸጢዑም ዶ ዝብል ምርመራታት ይካየደሉ ምህላው ተፈሊጡ ኤርሊን ሃላንድ ኣቓልቦ ኣርሰናል ይስሕብ ኣብ ፍላም ጸወቱ 36 ሾታት ብምዝጋብ ክብረ ወሰን ብምስባር ኣብ 2023-2024 ድማ ካልእ 27 ሾታት ብምዝጋብ ንፕሪምየር ሊግ ድሕሪ ምጅማሩ ብብዙሓት ተናኢዱ እዩ ኖርዌጃዊ ጥቃይ ኤርሊን ሃላንድ ትቀንዲ ጽበየ ዘሎ አንጻር ኣርሰናል ዝህልዎም ግጥም ምዃኑ ይሕበር ሾቶ ከመዝግብታ አንጢሎ ብምባል ድማ ተንተንቲ ናይ ዝዓውዲ ስፖርት የራጉሉ ነዚ ስዒቡ ከዓ ኣብ ዝቀረባ እዋን ሲቲ ኣብ ልዕሊ ብሬትፎርድ 2-1 ኣብ ዝሰዓረትሉ ጸወታ ዘመዝገቦ ሾቶ ኣብ ቀዳሞት 4 ጸወታታት ፕሪምየር ሊግ ኣብ ሓደ ዓመት ስፖርት ዝበዝሐ ሾታት ብምዝጋብ ክብረ ወሰን ዋይን ሩኒ ብምስባር ኣብ ላዕለዋይ ደረጃ እንግሊዝ ዝበጽሐት ቀታሊ ኣጥቃዓይ ምዃኑ ዝያዳ ደሚቑ እዛ ኣጥቃዓይ ሲቲ ክሳብ ሕጂ ዘገርም 9 ሾታት እኳ እንተመዝገበ ኣካፋሊ ጋነርስ ጆርጂዮ ግን በቲ ሃላንድ ብዘይሕለል ሾቶታት ካብ ዘስግእ እናሊ ይዘናጋዕ ኣሎ ኤርሊንግ መሊሱ ሸቶ ብምዝጋብ ክስሕቕና ጀሚሩሎ ንኹሉ ጸወታታት ስለ ንርኢ ኩዕሶ ድማ ንፎቶ ኢና ንስሓቕ ኢሉ ዮርጂኒዮ ኣብ ክንዲ ኣብ ቅያታት ሃላንድ ተሓድር ኣርሰናል ኣብ ጥንካረኣ ትኹረት ትገብር ከም ዘላ ብምስማር ከዓ ንእግረ መንገዲ ኣጀንዳኦም ኣካፊሉ ኣብ ርእስና ኣይበጽሕን እዩ ኣባና ክነተኩር ኣለና ንሕና ድማ ንሱ እዩ ክንገብሮ ንፍትን ዘለና ኢሉ ኣብ ነብሲ ወከፍ ምሕላፍ ጸወታ ሃላንድ መዛግብቲ ክብረ ወሰን ፕሪምየር ሊግ ዳግማይ መጽሓፊ ይቕጽል ኣብ 7 ጸወታታት ጥራይ መበል 71 ሾቶ ኣብ ሰሌዳ ሾቶታት ካብ ከም በዓል ኤሪክ ካንቶና ሉዊስ ሱዋሬዝን ዝኣመሰሉ ፍሉጣታት ከዓ ጥራይ ይምርዳሕ ቅዱስ ሾቶታት ሃላንድ ኣብ ኣርእስታት ዜናታት ክዕብልልን ከለው ተጻዋታ ኣርሰናል ግን እዚ ናይ ሰንበት 29 መስከረም ኣገዳስ ክኸውን ዝኽእል ግጥም ፕሪምየር ሊግ ካብ ሓደ ተጻዋታይ ንላዕሊ ምዃኑ ከጉልሕ ድሌት ኣለዎ ኣባላት ኣሰልጣኒ ሚኬል ኣርቴታ ንሲቲ ኣብ ወርሒ ጉንበት ካብ ስልጣን ኣውሪዶም ድሕሪ 2003-2004 ንፈረማ እዋን ዋንጫ ክሕዙን ተደልዮም ኣብ ኢትሓድ ውጽኢት ንምርጋጽ ውትን ጸወቶኦም ፍጹም ምቁጻር ከም ዘድልዮም ዝፈልጡ ይመስሉ ክብሉ ድማ ብዙሓት ይጫረቁ ካብዚ ቀፂልና ድማ ሓፀርቲ ዜናታት ስፖርት ኣብ ፕሪምየር ሊግ እንግሊዝ ዝለዓለ ዓመታዊ ደሞዝ ዘለዎ ማሰልጠንቲ ፔፕ ጓርዲዮላ 20 ሚልዮን ፓውንድ ሚኬል ኣርቴታ 15 ሚልዮን ፓውንድ ኡናይ ኤምሬ 8 ሚልዮን ፓውንድ ኤሪክ ተን ሃግ 6.75 ሚልዮን ፓውንድ ኣርነ ስሎት 6.2 ሚልዮን ፓውንድ ሾን ዳይች 5 ሚልዮን ፓውንድ ፓስቶጎግሉ 5 ሚልዮን ፓውንድ ቶማስ ፍራንክ 4.5 ሚልዮን ፓውንድ ኦሊቨር ግራስነር 4.5 ሚልዮን ፓውንድ ኢንዞ ማሬስካ 4.2 ሚልዮን ፓውንድ كلب النصر نأسلطانيا بوقع تبارر سعودي عرباويت كلب النصر البرتغالي أسلطان لويس كاسترو لومي بوقع كم زبارر توفليتا كلب النصر ابز عام سبورت كابز كارتو 4 تصوتات اب حنت كعود بمخالان 3 تصوتات دما معره تفلاليا كلب النصر نيطاليا أسلطاني اي سي ميلان نبر ستيفانو بيولي أسلطان تا كلب كشمو كم زقربتي يقلت أنتوني مارشال ناب غريخاويت كلب اي اي اكس اتنس من فرام بولقو ابسمع كم زبصح تغليصو ጓርዲዮላ ኢንተር ካባናን ላዕሊ ዋንጫ ቻምፒየን ሊግ ኣለዋ ኣሰልጣን ማንቸስተር ሲቲ ፔፕ ጓርዲዮላ ቅድሚ ጾታ ጋንቱ አንጻር ኢንተር ሚላን ኣብ ቻምፒየንስ ሊግ ዝሃቦ ሪቶ
ኢንተር ሚላን ብዙሕ ዋንጫታት ቻምፒየንስ ሊግ ኣለዋ ንሕና ሓንቲ ጥራያ ዘላትና ኤርሊንግ ሃላንድ ኣብ 4 ጸወታታት 9 ሾቶታት ኣመዝጊብሎ ሓንቲ ጸወታ እንድሕር ወሲኹ ኣነ ኣብ ናይ ኩዕሶ እግሪ ሞያይ ካብ ዘመዝገብኮ ማዕረግ ክኸውን እዩ ሓድሽ ኣቀራርባ ቻምፒየንስ ሊግ ከም ፕሪምየር ሊግ እዩ እዚ ሕጂ ኣብ ደረጃ ክንጥምት የብልናን ኣብ መወዳእታ ክንሪኦ ኢና ክለብ ኢንተር ሚላን ኣብ ፍጻሜ ቻምፒየንስ ሊግ ኣንጻርና ድሕሪ ምጽዋታ ክሳብ ክንደይ ሓያል ምዃና ርኢና ኢና ላውታሮ ማርቲነዝ ብሉጽ ተጻዋታይ ዋንጫ ዓለምን ኮፓ አሜሪካን ተዓዊቱ ባሎን ዲር ክዕወት ይኽእል እዩ ኣነ ግን ተጻዋታይ ሲቲ ተትዕወት ደስ ምበለኒ ኢሉ ናይ ማንቸስተር ሲቲ ብሉጻት 5 ዝለዓለ ሸቶ ኣመዝገብቲ አርጀንቲናዊ ሰርጂዮ አጉዌሮ ካብ 275 ጸወታታት 174 ሾታት ብምውጻር ኣብ ቅድሚት ክስራዕ ከሎ ራሂም ስተርሊንግ ድማ ካብ 295 ጸወታታት 91 ሾታት ብምውጻር ኣብ ካልኣይ ደረጃ ይርከብ ናይ ሕጂ ተቃዓይታ ክለብ ኤርሊንግ ሃላንድ ኣብ 7 ጸወታታት 72 ሾታት ብምውጻር ኣብ ሳልሳይ ደረጃ ይርከብ ቤልጂማዊ ዶብሮይ ብ69 ሾቶ ራብዓይ ደረጃ ክሕዝ ከሎ ስፓኛዊ ዴቪድ ሲልቫ ድማ ብ60 ሾቶ ኣብ 5ይ ደረጃ ይስራዕ ኤርሊንግ ሃላንድ ናይ ሰርጂዮ አጉዌሮ ክብረ ወሰን ክሰብሮ ይኽእል ዶ ዝኸበርኩም ተኸታተልትና ንሕጂ ሒዝንያ ዝቐርብና ዕለታዊ ዜና ስፖርት እዚ ክትከታተልዎ ጽናሕኩም እዩ ኣብ ዘቕጽል ምክትታልኩም ኣይተቋርጹ ካልእ እውን ስለ ዘሎ ተን 4 ሕግታት ሼር ላይክ ኮሜንት ሰብስክራይብ ኣይዝለልውን ወደ ሓንኩም አንበሳ ቢበዓል ስረ አንበሳ አንበሳ ቢበዓል ስረ አንበሳ አንበሳ ቢበዓል ስረ አንበሳ